Salam alaikum, bonjour les amis, bonjour aux abonnés, bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. La vidéo Ta'alioum, elle fait suite, elle fait suite à la publication, l'avant-dernière publication, les dertha à l'al-mu'askar, ou là le poste avancé, qui est observable, que vous pouvez observer par le biais de Google Earth. Qu'il y a d'autres outils professionnels qui sont beaucoup plus poussés et beaucoup plus actualisés, c'est-à-dire l'actualisation se fait quasiment on a un outil par exemple professionnel, malheureusement je ne peux pas partager avec vous. L'actualisation se fait pratiquement toutes les 16 heures à peu près, c'est-à-dire toutes les 16 heures les images, ça marche en fonction de la rotation des satellites. Il est beaucoup plus précis. Qui a un écran avec une grande résolution ou un grand écran avec une grande résolution où il y a le matériel adéquat ou l'accès à l'outil avec une image parfaite où tu peux quasiment faire la différence entre un engin, un véhicule de tourisme, un véhicule militaire. Limite tu fais les silhouettes de l'ibad. D'accord. Néanmoins, par le biais de Google Earth que vous pouvez télécharger, je vous ai invité à le télécharger. Un petit moment, au lieu de faire des fois des choses qui ne servent à rien, et tu scrutes notre frontière du côté shkoupistani. Parce que depuis que le Polisario a décidé de rompre il a décidé de rompre la trêve, le cessez-le-feu, les plus anciens d'entre vous, ou les jeunes, mais heureusement pour eux et malheureusement, comme le tranchant de deux côtés. Qu'il y a un côté heureusement pour vous parce que les périodes assez difficiles pour le monde entier ou pour l'Algérie, surtout avec l'Ouest. Ou malheureusement, mais la notion de crainte ou la notion d'appréhension par rapport à ce sujet. Ça marche. Donc, je vous ai invité de le faire. Voilà, je vous ai invité à faire ça. Parce que le long du mur de défense, Shkopistan, qui traverse Shkopistan, où il traverse Sahara al-Gharbiya, qui fait un 90 degrés, et il rejoint l'Atlantique, de l'autre côté. Il y a quasiment, pratiquement, 3000 km. Il y a 1000 et quelques. 2000 km et quelques. Ça marche. 2000 km et quelques. Quelle que soit l'armée, quel que soit ton équipement, quel que soit le matériel auquel tu as accès, صعيب بالبزاف باش تعس 2000 km وما أكثر. C'est extrêmement difficile. D'accord خاوتي تقدر تقول لي عندنا الماتيريال عندنا des gens qui veillent au grain عندنا ناس هادشي نعرفوه هادشي نعرفوه. الجزائر elle est très très près, surtout du côté de l'ouest algérien. Ça marche. C'est-à-dire تقدروا تقولوا من ولاية تلمسان بالأخص كي نطاكيو بالشار تندوف وهبط لتحت l'Algérie كما يقولكم se méfie beaucoup من هذا المضرب هذايا historiquement Amgala de la guerre des sables. On se méfie énormément من هذا الشيء. C'est-à-dire القوة الجزائرية نقدر نقول لكم بالك 30 ولا قريب ب 40% من القوة الجزائرية محطوطة في الغرب الجزائري. Ça marche. هذا الشيء معروف. C'est-à-dire nos soldats, nos officiers, notre ANP veillent au grain. تعرف الحدود très très bien. Mais ولكن c'est extrêmement difficile باش تعس et tu scrutes au jour le jour d'heure en heure 2000 et quelques kilomètres. Vous allez me dire qui m'a calé بعض des abonnés ou nas كتبوا لي en gros la publication تاعك هذيك ne sert à rien. T'inquiète pas, on surveille tout, on est au courant de tout. نعطيلكم درك هاتيك
Je vais vous donner des exemples historiques اللي صراو لدول اخرى وراهم مازالهم يصراو ليومنا هذا وصراو لنا حنا الجزائر. حنا الجزائر على بالكم احدى الثروات الجزائريه البتروليه والغازيه يعني nos richesses gazières et pétrolières se trouvent à l'est de l'Algérie. D'accord. من دبداب وهبط حسيم سعود حسير من هذاك الجهه. Imaginez-vous à l'époque on avait un service qui s'occupait يعني de renseignement qui s'occupait كيما يقول لكم d'appréhender et d'anticiper هو اللي كان سكورات في هذاك الوقت. كان عندنا GGF très bien équipé وعندنا même des autochtones une brigade montée à dos de dromadaire ولاد البلاد ولاد la région تما qui scrute les vallées ou scrute les régions montagneuses في الشرق الجزائري ولاد البلاد. Ça marche, c'est-à-dire c'est des gens c'est comme les trappeurs تاع الكندا. Il peut te suivre à la trace, il fait la différence au niveau de même يعني au niveau de la profondeur des traces تاع les pneus تاعك ولا la profondeur تاع les pas تاعك il détermine ton poids ou ton équipement ton rythme de marche واشياء من هذا القبيل. عندنا ناس très يعني كيما يقول لكم compétents في le domaine نتاع يعني كيما يقول لكم suivre des personnes ولا du matériel à la trace. ولاد البلاد داك النهار je vais essayer de vous trouver le lien نحطوه لكم في le descriptif. تشوفوا عندنا une brigade de gendarmerie عندنا des brigades تاع l'armée de terre تاعنا يمشوا بالدرومادير ويدخلوا يعني à la lisière de nos frontières مع ليبيا. Ils font du travail exceptionnel. Ils bivouaquent يخرجوا 15 jours 20 jours وعندهم des rotations. Ça marche. ومالغري هذا الشيء هذا مالغري الماتيريال ومالغري العسه ومالغري السكورات ومالغري لافياسيون تخدم ومالغري كاع هذا الشيء صارت تيغنتورين ولا ما صارتش؟ دونك ديت موا ريبونديو لي اسكو صارت تيغنتورين ولا ما صارتش؟ حادثه تيغنتورين كي نوزا كوتي اكستريمومون شير. لي بيرت تاعها استيمي باسكو لي سوسيتي اللي من بعد كي اون ليسي لي شونتيي وراحوا كاين دي شونتيي اليومين هذا مازال ما كملوش دوبي تيغنتورين. ولينا نديرو دي زابيل دوفر لي سوسيتي ما يبعثوش الخدامين تاعهم يقول لك لو ريسك ترو إلفي. لي اسيورونس دون لور بيي ريسبكتيف ما ولاوش يحبوا يكوفريو لي ريسك تاع الخدامين هذوك. شاك سالاريي مات في تيغنتورين كي سوا جابوني ولا سويدوا ولا فرنسي لا سوسيتي تاعو لاسيورونس خلصت دي مليون d'euros et de dollars en compensation للشركه تاعو بلا لي بيرت بلا منا. دونك بلادنا imaginez-vous le secteur pétrolier et gazier خلصها غاليه on est devenu moins attractif parce que وعلاه قال لك vous êtes quasiment dans une zone de guerre. على جا الحادثه جماعه زدموا شغل ماد ماكس بلي بيك اب داروا لنا كارثه وديغا. Effectivement notre armée a fait le travail حنا on ne négocie pas tout le monde a été détruit بصح les dégâts collatéraux vis-à-vis des coopérants des salariés étrangers étaient énormes ou l'impact تاعها financier estimé à 3 milliards de dollars de pertes. Donc imaginez-vous, Jazair, le coin le plus névralgique de l'Algérie au complet, yani la poche de l'Algérie. La poche de l'Algérie, où tout le Jazair. Chaban ou Jayshan ou Hukuma ou tout ce que vous voulez. A été touché, Darbouna fi samim le mawdoua. Ouala, parce qu'ils se sont déplacés de nuit satellite, mais ils sont le walou khawti. ما يصلح الوالو de nuit. D'accord, de nuit كاين un certain type de matériel اللي malheureusement الولايات المتحدة والروس ولا Chine le détiennent. البلدان الأخرى sont aveugles de nuit avec leurs satellites et encore. Donc normalement de nuit كاين matériel واحد آخر c'est les drones, c'est les avions de reconnaissance, vision nocturne ou maintenant satellite, il devient obsolète de nuit. في les régions désertiques وكي puiser régions désertiques اللي قد بلدان قد تونس قد سويسرا قد بلجيكا واش تعس انت بيك اب ولا اون لين دو بيك فيها 10 بيك اب الناس يديبلاسيو في الليل en l'absence de luminosité c'est-à-dire même la pleine lune ما كاش le noir total يديبلاسيو يدخلوا لك يدفعوا une incursion يديروا لك زبله في بلادك وتخلصها غاليه derrière. هذه النقطة الأولى.
وعلاه من بعد vous allez comprendre وعلاه نقول لكم. الولايات المتحدة الأمريكية أكبر قوة في العالم، أكبر قوة au niveau technologique, équipement, renseignement, tout ce que vous voulez. عندهم أجهزة renseignement يعني avec un matériel ou une compétence, on peut le dire, incroyable. عندهم ال NSA, عندهم CIA, عندهم ال FBI الداخل في البلاد، عندهم كما يقول لكم d'autres organismes de renseignement très puissants اللي ما نسمعوش même pas بهم، يخدموا sous anonymat. عندهم la vision nocturne، عندهم كما يقول لكم des détecteurs de mouvement très puissants، عندهم de l'artillerie ou du matériel automatique. Il estime وحده يتيري في la différence بين الحيوان وبنادم. La ligne والسور اللي مبني بينهم وبين المكسيك، est-ce que il est hermétique? Posez-vous la question. Est-ce que il est hermétique? أكبر قوة في العالم حطت ملايير الدولارات باش تعس الحدود تاعها مع المكسيك. est-ce que قدرت تضمن 100% باللي هذاك السور وهذيك لا ليني هيرميتيك؟ نو خاوتي، نو. ليومنا هذا لي مكسيكان مازال يدخلوا. Pourtant, détecteur de mouvement, satellite, les patrouilles, les clubs, barbelés, les mitraillettes, سلاح. Tchelbka général. C'est une des frontières les mieux surveillées في الموند. ولي مكسيكان مازالهم يدخلوا. وباش نزيد لكم شعري بيت، لقاو دي تونيل لاحقين حتى ل 1 كيلومتر 2 كيلومتر. يعني السراق كما كنا نقولوا حنا زمان، السراق يحب يدخل لدارك يسرق كي يديرك في راسو ويطلع لك بروجي وحساب ويعسك ويبخون سون طون. ماشي قال يسرقك كوتات جاز عجباتو الدار تا يقول ندخل بالك عنده صوالح لداخل هذا. نو، كي يحطك في راسو بروجي يطلع لك 6 موا 3 موا منا باسكو على بالو باللي عندك دراهم ولا عندك دي شوز دو فالور. يدخل السراق، يدخل اللي يكون بروفيسيونيل. تقدر دير لالار، تغلق تواقي، دير باروداج، دير واش تحب. اذا قرر يدخل سامح خوتي. هذا هو الميساج اللي حبيت نوصله لخوتي. فرنسا ولي زالي، فرنسا، بلجيكا، لوكسمبورغ ولي زالي، بالاخص فرنسا كي بنات لا لين ماجينو ابخي لا بروميير غير مونديال avec les fortifications تحسينات اللي كانوا فيها، l'artillerie extrêmement lourde qui bouclait et qui verrouillait toutes les routes, même les petites routes de campagne. Est-ce que كان دايره في بالها بلي المانيا تجي نهار ونتعاود تدخل عليهم وتغمرهم؟ est-ce qu'ils ont pris les Allemands au sérieux؟ على بالكم وعلاه الالمان دخلت، وعلاه الالمان غمرت اوروبا، وعلاه قدرت تحت اوروبا ولي زالي يتفرجوا؟ وعلاه باسكو من الغرور تاعهم. Ils étaient tellement sûrs d'eux, tellement sûrs de leur défense. اللي بربناوهم مور الحرب العالمية الأولى avec une stratégie très poussée. قال لك c'est-à-dire تفقير ألمانيا ما عندهاش لي غان سوليد. حنا روني بلوزيور بيي عندنا لي زاليي كي بوف ديباركي، ومنا ألمانيا خلاتهم 20 سنة رقدوا ils se sont endormis. ولاو هذوك لي بوست افونسي ولاو يلعبوا الدومين الداخل ويديروا الباربيكيو وقاعدين يستناو حتى لي سولدا سو سون لاسي ودخلوا في اون روتين وين قال لك سي با بوسيبل. لي زالمون ما يعاودوش يوليو، سي با بوسيبل. لو ريسك اي تيلمون انورم، لي زالمون سون تيلمون ا جونو كو ما يقدروش يعاودوا يدخلوا. ايبا لي زالمون عاودوا دخلوا واحتلوا كاع اوروبا. وسكي ا سوفي لي زوروبيان سي كو لونجلتير سي اون ايل. لو كان جات لونجلتير لاصقه فيهم، لو كان رانا كاع نهضروا المانيه دركا. وعلاه l'assurance, ils étaient trop sûrs d'eux. Ou le horreur, la prétention, ils étaient prétentieux. On a le matériel où on est alliés, ou plusieurs pays où l'Allemagne bled صغيرة ونهلكوها ومنا n'ont pas les reins solides, n'ont pas accès. يعني كيما يقول لكم les minerais n'ont pas accès للبترول، ما عندهمش غاز. احنا عندنا par le biais de nos alliés الامريكان تفورني لنا منا. قال لك سي بون 20 سنة لي زالمون ما يديروا والو. ميم جوسكا نهار الالمان احتلت بولونيا وما داروش عليهم، داروا اجتماع، داروا اون ريونيون. قال لك لا لي زالمون سو بوش احتلوا بولونيا. واش قالوا؟ وشنو هي لا ديدكسيون تاع الاجتماع هذاك؟
قال لك سي دو بلوف راهم يخلعوا فينا بور فيغ بريسيون باش غدوه نقصوا لهم العقوبات. هذا ما كان، ما ديرش عليهم. ومن بعد هذيك افونساو لوكسمبورغ بلجيكا وبدا طاك طاك حتى دخلوا عليهم فرنسا. ودخلوا لهم منين؟ دخلوا لهم من لي زاردين. امبوسيبل لو ماسيف دي زاردين. قال لك ما يدخلوش، ما تقدرش تدخل الجبال الغوابي اللي يعرف المنطقه هذيك الغابه بين شجره وشجره كاين متر، ما تقدرش تدخل. قال لك منين يعني ا مومون دوني ميم تدخل اون افياسيون فا بومباردي الدي سي دير خدمتها بصح يعني لانفازيون ما تصراش. سي با بوسيبل تقطع الجبال انت كيما شريعه تقطعهم اون لين دروات. ايفيكتيمون لي زاليمون قطعوهم اون لين دروات. يزافي دو جيني، هما كانوا مدققين على الجيني، خدموا ليله نهار في الظلمه، ما كانوش يستناو فيهم كاع يدخلوا هذيك المنطقه ودخلوا عليهم وصرا ما صرا. هذا الميساج، هذا الشيء هذا راني نقوله لكم باش يعني باش هذه الحقائق التاريخيه قدم، وكاين حقائق بلو ريسون، كاين اون اوتر هيستوار كون بو إلوستري يعني البشريه تعرفها. القصه نتاع انيبال حنبال ترافيرسا لي زالب. شكون كان يستنى؟ قال لك اون ارمي تدخل من دخل عليهم من جيبرالتار دار كاع تور الجزائر المروك اسبانيا فرنسا وطالع ترافيرسا الى ترافيرسي لي زالب. على بالكم وشنو لي زالب خاوتي؟ الالاف دي ميليي دو متر دو ترافيرسا لي زالب. كانت عندهم ايطاليا وروم في هذاك الوقت اون باغيير ناتوريل ما تقدرش ترافيرسيها. اي بان الى ترافيرسي لي زالب ودخلوا كبد لهم خسائر عظمى اللي التاريخ يشهد عليها ليومنا هذا. pourtant il était moins armé ou impossible au niveau logistique يدير هذاك الشيء هذاك ودارو باسكو il a pris le temps de planifier les choses. ودخل لهم انت تستنى انسان يدخل لك لا موناس تجيك من الباب، تدخل لك من لا شوميني ولا تدخل لك من التاقه. دونك هاد لاسيغونس هادي والناس اللي كتبوا لي في لي ميساج نوتر ارمي و تنكيت باسكو تا ريوسي ا فوار تنكيت با كو نوتر ارمي ريوسي ا فوار 10 فوا بلوس ومنا، هادي كاع خرطي وكذب، كاع خرطي وكذب. كاين طفل صغير في الماريكان ان انفون ا كومبرومي الامن تاع اون باز سكريت كانت في السعوديه، وعلاه بالتليفون برك عيط لباباه، عيط لباباه. السعوديه ديكلارات قالت لك اون بلو دو سولدا امريكان سور نوتر سول. هذا الطفل هذا عيط لباباه، يعني الى تريونغولي. الناس اللي تخدم في التليكوم تعرف هذا الشيء. الى في اون تريونغولاسيون تاع لومبلاسمون تاع باباه، يبقى صاب باباه في السعوديه. كي بابا كيفاش راك واش راك تدير في السعوديه لوغ تو ما دي راك في جو سي با في افغانستان. صافي بوم لا باز هذيك زيتو اوبليجي يغلقوها. طفل صغير ا كومبرومي كاع البلان نتاع ال سعود وتاع البنتاغون كومبلي. باز ملاير دولار خسرها لهم اون 24 اور. دونك هذا الشيء هذا حبيت نقوله لكم خاوتي، سادير جامي سورتو حنا عندنا المسلمين والعرب والامازيغ، جامي تحقر عدوك. يقول لك اللي تحقرو يعميك. Jamais, quelle que soit ta force, quelle que soit ta taille, quelle que soit ta prédisposition à te défendre, jamais, يكون عندك عدو en face qui a rien à perdre qui puise. C'est-à-dire اقتصاديا راح فيها الصحراء الغربية راح يبيردي التيريتوار هذاك، داخل فيه حرب، اون اسفيكسي، الكورونا، الملك تاعهم ديسبارا ما على بالناش، الملكة ما على بالناش، طوارئ كبرى à la tête de النظام تاعو. الشيف pour la première fois في تاريخ شكوبيستان عين الملك un ministre de la défense. jamais صرات هو لو guide suprême تاع l'armée و لو guide suprême تاع les religions ou امير المؤمنين المدمنين و tout ce que vous voulez. عنده كاع لي تيتر pour une fois في تاريخ شكوبيستان عين un ministre de la défense. c'est-à-dire عطاه كاع لو بوفوار يعني ارمي، عطاه لشخص واحد اخر ماشي علاوي، سيرت بروش دو لوي امي دونفونس بصح ماشي علاوي، عطالو كاع البوفوار. هذه كاسكو سافو دير؟ سافو دير او لو روا راح يموت وما دايرش كونفيونس في خوه، ولا يعني يا غرو بروبليم كي سو بوز. دونك كيما يقول لكم
une bête blessée qui a plus rien à perdre, تقدر دير لك الزبله دير لك الديغا elle t'embourbe dans des choses اللي ما راكش تتوقعهم كاع que tu n'imagines même pas. En plus, d'autant plus que الصهاينة موراهم تدعيم ماتيريال وتدعيم avec en corrélation avec d'autres puissances, ou d'autant plus que الإمارات معاهم يقدروا يفينونسيوهم نورمال كيما فينونساو الناس في سوريا باش خلطوها في سوريا، كيما فينونساو واش خلطوها في اليمن. هاد لي مونارشي دو غولف يصرفوا دراهم lorsqu'il s'agit de leur intérêt géostratégique. Donc خاوتي الناس اللي قالوا لا بيل الجيري وي مي تانكيت با، هذيك تاع وي مي تانكيت با انايا بيناتنا ياك رانا جزائريين، هذه اون جينيرال تطبق على كاع لو نور افريكا ولا العرب ولا كاع الامازيغ. كيقول لك يا با دو بروبليم التم كاين بروبليم. كيقول لي انايا جزائري ولا تونسي ولا شكوبيستاني يقول لي تانكيت با ما يا با دو بروبليم خويا، تما نعرف بلي كاين بروبليم، نعرف بلي لي تالمون با سور كو قال لي يا با دو بروبليم. باسكو لو كان جا انتيليجون ويخمم ويحوس ويسو رون كونت باللي آلاف الكيلومترات même pas tous les 1-2 kilomètres كاين بوست افونسي، كاين باز ولا كاين كازير، ويدير حسابه يقول لك سيتادير لو كاين 1000 بوست 1000 بوست تجيبها من وجده اهبط حتى القرقارات. 1000 بوست ا ريزون de 20-30 soldats. En plus شفتوا وريت لكم في الشيما وقلت لكم تقدروا تروحوا وحدكم اللي ما راكمش دايرين فيا ثقه، حل جوجل ايرث و تو سوي لا لين تشوفها بلي حافرين طرونشي هذاك ودايرين هذيك لا كيما يقول لكم لا لين كيفاش لا لين دو ديفونس. تمشي في لا لين دو ديفونس تكبر ليماج تشوف effectivement ou à l'intérieur تشوف les fers à cheval, c'est ce qu'on appelle les fers à cheval. هادوك باش يحطوا لارتيري والمدافع واشياء من هذا القبيل، ولا الديفونس ايريان ولا حوايج باش يقذفوا لونسور دو ميسيل ولا تو سكو فو. حسبت كاين دي سونتين مئات اون فاس دو تيندوف برك، مئات دي سونتين دو فير ا شفال بين المروك وحتى الحدود الموريتانيه ابو بخي كاين واحد 40 بازي بوست افونسي اون فاس دو لالجيري. شحال لا ديستونس خاوتي؟ 10 كيلومتر ميم با. والناس قال لك لا تنكيت با نو ما تخافش، الارمي تاعنا راهم يعسوا كلش كيما عسوا تيغنتورين هذا انا خمم غير وحدك كيما عسوا تيغنتورين. وكان ليبوك واش من ايبوك تاع الجيز سكورات لو ان ار بي، ستادير كي كانوا عندنا مصالح امنيه وتدخل سريع وكنا مدققين الحراسه في حسيم سعود. حنا حسيم سعود سيتي inimaginable ترتق محرقه في المولود، تروح المولود تشالين اون بوجي يجوا عندك واش راك تشعل وعلاك تشعل في النار زلاميت بريكي في جيبك. وعلاه؟ باسكو سي نيفرالجيك بور نو، سي نوتر بومون، سي نوتر ريسورس. ودخلوا داروا لنا زبله لداخل 3 ملاير دولار. وانت ملهيه دو لوت كوتي ا موان دو 10 كيلومتر عندك دي فير ا شفال اون بلاسمون بور لارتيري، عندك واحد 40 كازرناي بوست افونسي. هذه غير في الحدود الجزائريه، ماشي لك على بلوز اون نور. بشار وطلع وقال لي لا تنكيت با. كيفاش تنكيت با هذه؟ انت شكون نتايا باش تعس حدود كيما يقول لكم كبار لهذه الدرجه هذه؟ وعلاه حنايا الجيش الجزائري في التسعينات لي بلو جون دونتر فو ما يشفاوش كاع اللي فيلم هذوما. راه بالك سا بو باري دو لابستري فوزالي وجو شو يحكي هذا كيفاش منا. وعلاه سلح الجيش الجزائري سلح لي فيلاج الشعب لي فيلاج كاع عطالهم السلاح. وعلاه؟ باسكو الارهابيين اللي كانوا في التسعينات يزيتي استيمي ابوبخي اونتر 3000 حتى 6000 3000 ولا 6000 بنادم. خربوا لنا بلادنا، رجعونا 20 سنه ونغير. لاغمي تاعنا نوتر غروند ارمي لا ام بي. وعلاه ما قدرتش اونتر بارونتيز اون بو لو دير، قدرت وما قدرتش.
هذيك تاع قدرت on va l'étudier sous peu ندير لكم une vidéo نقول لكم كيفاش l'armée تاعنا a trouvé d'autres alternatives que السلاح كو حوايج اخرين qui nous ont donné la concorde civile par la suite قدرنا نقضيو على الارهاب الحمد لله. بصح on s'est rendu compte au bout de 5 ou 6 ans que ماشي غير لغه السلاح اللي تكفي باش تقضي على une menace. لغه السلاح نيغوسياسيون وتخدم بالاخص اليد في اليد مع الشعب. نهار اللي الشعب تسلح كرياو على ليبوك هذاك الحرس البلدي ولي زونسيان مجاهدين عطاو لهم السلاح ولا عطاو لهم السلاح استغفر الله يا ربي وعطاو لهم الذخيره وكرياو دي ميكرو زارمي dans toutes les régions et dans toutes les contrées algériennes باش قدرنا نفيريو عليهم ونديروا الخدمه. C'est-à-dire on a l'armée a tendu la main الشعب قال يا شعب عاونونا parce que on est une armée régulière. Quand on se déplace avec notre gros matériel, on est repérable à des kilomètres. Ntouma chab civil, automobile civile, تقدروا ديروا الخدمه هذه. Vous connaissez le terrain, vous connaissez vos régions respectives. التما وين نقات الجزائر؟ نقات الجيش الوطني الشعبي. نقى الجزائر من الارهاب بمساعده الشعب. واليوم لا vous me dites non, نتوما الجيل الجديد لا نوفيل جينيراسيون vous me dites non. l'armée تاعنا الماتيريال tu sais قاعد l'armée 2.3, 2.0 قاعد derrière l'écran au casque au Call of Duty ويعس كاع الحدود. لا لو كان الشعب الناس الحدود الجزائري لوندا اللي ساكن في الحدود ني با فيجيلون ما يعسش ما يحلش عينيه الراعي ما يحلش عينيه لو كاميونور ما ينوفر با لي يو الشعبي ما يحلش عينيه. نتوما كشعب عندكم هاد لوتي جوجل اورت فو بوفي قلت لكم او جور لو جور لو كان 20 فيكم في القناه هذه يحلوا جوجل اورت ويسويف ريغوليرمون اون فوا بار سيمين هاد الشيء هذا فو بوفي بريفينير اون سيغتان ميناس. بالك ميم ديروا اون بوبليكاسيون ولا تحطوا حاجه في فيسبوك ولا تبعتوا كاريمون ان ميل لي زوتوريتي قال اتونسيون هاد هنا يافي ريان ماتنو رانا نشوفوا بازو المدافع محطوطين. Donc soyez logique الناس اللي généralement مانيش نعمم اللي يهضروا صار لها كيما الناس اللي les gens qui désirent la guerre sont des gens qui n'ont pas assisté à la guerre. اللي يحب الخراب هو بروحه ما حضرش الخراب. يهضروا على كاين بزاف ناس يهضروا على الجيش ونوطخ عامين بصح ما حدش يرجلوا في الجيش. او يهضر معكم انسان دخل الكازيرنا في التسعينات البلوط ورصاص خدمت نعرف لي كونترانت هضره ماتيريال بصح نهار اللي تلقى روحك بالذخيره تاعك الباكطاج تاعك طالع دير راتيساج ولا دير حوايج tu te sens vulnérable تما tu te sens vulnérable. on avait besoin de l'aide في هذاك الوقت نتاع الشعب ولي فيلاجوا عاونونا هما اللي داروا الخدمه. حنا كيما يقول لكم كنا لو مارتو فينال بصح celui qui nous ouvrait la route وكان يقول لنا اتونسيون كاين هادي الناس اللي جوزت الجيش والارمي في التسعينات تعرف هذا الشيء هذا بمساعده الشعب. انا درت لكم انوتي درت لكم اون بوبليكاسيون قلت لكم يا ودي يا جماعه فيت اتونسيون رانا 12000 ابوني لو كان واحد زوج يخرجوا ولا يبارطاج سيت بوبليكاسيون تلحق اون اليرت بالك نوتر عام يقول لك ايفيكتيفمون حنا بالك اون ريغاردي لي شوز دان اوتر انغل مي هاد الكوا يا في ريان. انا هاد لا كازيرني وريتها لكم يا 20 جور ا بو بري يا في ريان. انا لوتي هذا ما نستعملو من البارح دوبي ان تري يعني كيما يقول لكم بون مومون نقدر نقول لكم على واحد 2 زون كازيمون. شفت قلت تيان جو مو سوي دي ولا غير نعاود ندير باساج كنت بلوتو مكونسونطري في لا زون تاع كركارات واشرنا القبيل قلت ولا غير نطلع من جهه الجزائر. انا جو ماتوندي با قلت جو بونس با كي فون اوزي ميتر دي فير ا شفال اون بلاسمون ديريجي فير الجزائر des emplacements, des encoches pour mettre de l'artillerie ou des canons dirigés vers nos frontières. Pour les Allemands, ils يضرب عندنا ويضرب بالداخل ولا تديريجوا المدافع عندنا. J'ai vu ça, je me suis dit tiens, terrassement جديد, les bâtiments ما تبناوش, شفتهم غير يبريباريو ويحفروا, قلت شو ils sont en train d'installer هنا. J'ai mesuré 800 mètres de long, oh, à 9 km, 9 km 3 de nos frontières. صاحبي بزاف. Je me suis dit الناس كي درت لا بوبليكاسيون قال لك
وي بوركوا يعني اون غرو وعلاه زعما انت زعما مالك زعما ماشي انا ماشي با كيسيون مالك ولا فايق عليكم ولا نعرف خير من الجيش تاعنا ولا كيما نقول جو سوي ميو ايكيبي دو نوتر ارمي نعرف كاع شيء ما كان لا كاع تقولوا لي وي مي نو اون على بالي عندنا ريزونونس غلوناس كيل تيب دو ساتيليت اكتيفي باسيف نعرف كاع هادشي هذا لي روتاسيون كاع هادشي نعرفو تقنيا je sais de quoi est capable un satellite. Comme on a des outils de carto ou on a des outils de topographie, ما تأمنش عقلك. ما تأمنش عقلك. نسيتو باللي خدمت في البترول كان عندنا البترول عندنا des satellites. On avait accès à des satellites, des sociétés pétrolières, ماشي أنا. Les sociétés pétrolières, ils pouvaient يعني définir comment vous dire, يعني détecter des matériaux satellites. Ou en fonction de la densité, on utilisait même des spectromètres, نعرفوا واش كاين اسكو بوتونسيالمون كاين بترول ولا ما كاش بترول ولا كاين هذا المينري ولا ما كاش هذا المينري. On étudiant la spectrographie نتاع لي زوبجي لي ترند تاعو. كاين اشياء خارقه للعاده. الجيش تاعنا عنده اكسي غلوناس و ريزونانس pour surveiller la surveillance aérienne. ou GLONASS russe version militaire je précise. Est-ce que الروس عطاولنا 100% l'utilisation ou non الله اعلم. ما نكذبوش وما نتخيلوش. احنا اون فيم با لي جوا ونبداو نيماجينيو الملك في القمر ماناش مروكا يعني لازم الانسان يكون ريزونابل نقولوا يا سيدي الروس عطونا 50% استعمال هذه حاجه شباب بزاف وتعاوننا مي ولكن pour être aussi sûr ويركبنا الغرور باسكو حنا اون سدي on devient même prétentieux نقولوا عندنا الاس 57 وعندنا ميغ 29 فيرسيون ام وعندنا لو بومباردي اسمه اس 35 كيفاش يقولوا الانترسبتور اس 30 وعندنا الاسكندر وعندنا لي درون وعندنا كاع هاد يعني يدخلوا في هذا الاخر دو لوت كوتي ils ont rien on peut dormir sur nos deux oreilles non لا خوتي وعلاه خمموا الامريكان نهار اللي صدام حسين دخل الكويت la semaine même طردقوه دخلوا معاهم كاع pourtant il y avait des alliés قال لك لا خليه منا يدخل ومن بعد on va faire le travail الامريكان قالوا لهم نو باسكو هيستوريكمون قراو من الغلطات تاع لا لين ماجينو قراو من الغلطات تاع ميم واسمو ميم انيبال في هذاك الوقت قراو قال لك كاع tu laisses faire en 24 heures une armée même une petite armée moins équipée en 24 heures دير لك ديغات كان قادر من الكويت تولي ومن بعد هذيك في الامارات تولي في السعود يغمر كلش اون فوا غمر كلش يدمر كلش يطرطق لهم كاع لي بيت بترول ليكونومي مونديال تحبس الامريكان تكولي قال لك لو لاسخا ميم با ريسبير ستادير لازم بنادم يكون يولي العقل وميفيون وماشي سور دو لوي 100% ستادير لازم المعنويات تاعك تكون طالعه تكون تاكل على روحك بصح او ميم طون ما تكونش متكبر وتقول انا عندي بار لو ماتيريال جو سوي ترونكيل ولا بار لا فورماسيون دو مي زوم جو سوي ترونكيل مروك ما يقضيولناش يقدر يقضي لك ويدير لك الزبله قلت لكم الحيوان المسعور ان انيمال بليسي اي بوكو بلو دونجورو كان انيمال دوبو راهم بليسيين الملك مشكل لا بروميير فوا في تاريخ شكوبيستان عينوا وزير الدفاع سيتادير ايماجينيفو هذا اللي عينو وزير الدفاع غدو يقدر يدير عليه انقلاب ستادير يعني تري تري غرو بروبليم في القصر الله اعلم شنو هو المشكل هذا هما ملاهيين بتبون مريض تبون دخل تبون ما جاش هذه برك لاليرت تاع مينيس دو لا ديفونس شكوبيستان ايماجينو حسن دودك خرج من القبر سي اكستريمومون غراف الحرب مع الصحراء الغربيه الدراهم ما كاش الكورونا التوريزم ما كاش كاع هذا في كو سي ان انيمال بليسي ا مومون دوني ما يقدرش يدمر لك بلادك ولا يدير لك يدخل معك في حرب بصح يدير لك مشاكل قلت لكم تيغن تورين 15 24 ماد ماكس بالمطريات من الفوق 3 ملايير دولار خساره شوفوا حرق الغابات شوفوا شو صاري ما تنساوش عندهم الاف والاف ناس عندنا لانتيريور يقدر يدير لك ديغات لداخل donc je vous demande d'être méfiant خاوتي و de ne pas être sûr de vous à 100% زاد من بصدركم وانا ما نخافش
je crains pas les balles, j'ai un gilet pare-balles. Là, la khawti, il faut être extrêmement méfiant, quelle que soit la force, ou la vélocité, ou la ténacité de ton adversaire. Qu'il y ait un matériel, ما عندوش معنويات ولا ما عندوش, quel que soit ton adversaire, يقدر يكبد لك خسائر اللي ما تقدرش تستناهم. حنا الجيش التحرير تاعنا شكون كان يقول au bout de 130 ans يخرج فرنسا؟ شكون كان يقول une petite armée équipée avec du matériel léger خرجت رابع قوة في العالم في هذاك الوقت militaire. C'était inimaginable. الامريكان بقوتها ولي ساتيليت ولي شاسور تاعها والماتيريال كاع راحت لفيتنام حصلت لا بي دي كوشون. ليستوار تاع لا بي دي كوشون. كوبا عندهم غير لي ميطرايات غير لي كلاش. ديباركمون امريكان كومبلي تاع لي ديباركور والماتيريال ولي باراشوتيست من فوق هابطين لبسوا لي كوبا وجابوا لهم المرتزقه ومنا وطق قعروهم لي كوبا قعروا هذيك لا طونتاتيف تاع لارمي امريكان. ايماجينيفو بالدوزان ولا استراتيجي تاعهم والبنتاغون والاجتماعات وبروجيكسيون ليماج ساتيليت وكاع. المسلمين في وقت الرسول صلى الله عليه وسلم يزيتي في بعض الغزوات كانوا 10 fois moins nombreux avec une stratégie والايمان داروا حوايج انكرويابل. سي بور سا نقول لكم يعني ان انمي quel que soit ولا ان ريفال quel que soit son matériel ما يشغل قضيه ماتيريال، ما يشغل قضيه افيون فورتيف ولا قضيه ساتيليت ولا اشياء من القبيل. فيها عقيده، معنويات، فيها ماتيريال، فيها انtraînement وفيها لا ميفيونس. لو كان ما تكونش méfiant, au moment où tu n'es pas méfiant, c'est là où tu poses ton arme et puis tu vas t'allonger تضرب فيها sieste. faut être toujours méfiant et en alerte. وانا هذا اللوتي اللي عطيته لكم اللي تعرفوه 99% منكم يعرفوه. واحد لابوني قال لي وعلاه ما ديرناش فيديو وتوري لنا نتايا؟ كيفاش انا ندير لك فيديو ونوري لك لي بوين؟ روح تو تيليشارج جوجل ايرث، تحكم لا سوري تاعك، ابدا من كركارات وتشوفها لا لين الصور هذاك تشوفه وراك طالع معاه. tu avances تشوف واحسب ان بوست افونسي 1 2 ا كبيره هذه كازيرن 1 2 3 وطلع وتو في لا ديدكسيون هذه وحدك. وانا لازم ندير لكم فيديو عطيت لكم قلت لكم واش من اوتيوب كيفاش تشوف لي فير اشفال هذوك لي زومبلاسمون تاع لارتيري تشوفهم بعينيك. كاين ميم دي زوندروا ماشي لارتيري، كاين دي زوندروا في السود من جهه قرقارات j'ai vu même des lignes de 10-15 chars محطوطين. ومن بعد تمشي 10 كيلومتر بلو لوان تلقى 7-8 شار محطوطين في هاد لي زومبلاسمون هادوما تاع فير اشفال. بور لانستون ما شفتهمش دو كوتي اولجيريان، مي وعلاه داروها لي فير اشفال؟ داروهم باش يحطوا مدافع، داروهم باش يحطوا ماتيريال ثقيل. دونك فيت سو ترافاي تو سول، شوفوا ديجا كونستاتي، alertez-vous entre vous. وبعد هذيك هذا ما كان. انا جو سوي بيرسوادي بلي الجيش تاعنا على بالو بزاف حوايج، على بالو ميم حوايج اللي ما نعرفوهمش لوان دو لا. بصح باش تعس جو بولي بروفي افيك دي في هيستوريك، باش تعس 2000 اي كالك كيلومتر دو فرونتيير. نتحداك امشي 2000 كيلومتر في اوتوروت و tu te rends compte mètre par mètre tu vas te rendre compte باللي سي اكستريمون ديفيسيل باش تحط على السكري تولي 5 متر. سي با بوسيبل، ما تقدرش تعس كلش، ما تقدرش. في النهار يتخبى يطيح الليل يبدا يافونسي. دونك سويون فيجيلون خاوتي، سويون فيجيلون. جيسبر كو الميساج وصل. هذيك لا كونفيونس، ليكسي دو كونفيونس كو نو بروكور لو ماتيريال الجديد اللي شراوه ماشي مليح خاوتي. هذا هو الضعف هذه هي لا فاتاليتي تاع الانسان. جو في فو دوني ان ديرنيير اكزومبل قبل ما نخليكم. الانسان عندك اون روت اونيجي ولا طريق هذيك فيها شويه فيرغلا، شويه حوايج هكذا. كي تكون عندك انت اون بوتيت فواتور بوري، لي بنو شويه عيانين، لا ديريكسيون ما فيهاش ديريكسيون اسيستي، ليكليراج ماشي قوي منا، راك تمشي في الليل. كي تكون عندك ماتيريال اوبسوليت، التم ولي تو فيجيلون، اللي حي عينيك محلولين ودنيك
où tu fais attention, tu fais méfiant, tu vas rouler moins vite, faire attention sur les virages et tout. Parce que تقول لي الماتيريال تاعي هذا c'est un cercueil en بيلون نخافوا. بصح اللي يكون عنده طوموبيل 4 موتريس بنو نيج والكزينون والليد والديريكسيون اسيستي والانتي باتيناج ومنا هذاك الانسان va prendre un peu plus de risques parce qu'il fait plus confiance au matériel. هذا هو النقطه اللي حبيت نوصلها لكم à la finalité. C'est-à-dire الماتيريال faut pas يغمض لنا عينينا على لا رياليتي ويعطينا trop d'assurance حتى نولوا aveugle. هذا هو الميساج خاوتي هذا ما كان en toute simplicité. D'accord? Je vous dis à très bientôt. Wassalamu alaikum.